رمضان رند من واسطة مستحبة كما روچك بداره. شوال ششين روچان. من صام رمضان ثم أتبعه 6 من شوال فكأنما صام الدهر كله. تو رمضان سي روچك بته وشاتران شوال شش روچك بته تو بده سجين سال روچك بته. يعني الرسول صلى الله عليه وسلم فرمايته الحسنة ب10 أمثالها يكني كده نيكي ودان. رمضان سي روچان سي سج بته وششين روچ شاست بيتان سيست شاست روت سالت روچك بته. وإذا دقيق مسألة هم عزيزة كيته زيادة جنينا واسطين يكي رمضان بدل به ولا شيء بكان ششين روچك بداري يكي بدلهم بداري. الرسول صلى الله عليه وسلم فرمايته من صام رمضان هر يكي رمضان روچك بي يكي بدل به أبزن رمضان روچك نبيتا ولا يبري بدلهم بداري رندا ششين روچك بداري. أجا يك جنينية بدل باز روچا وشو مسا إيشان سجينا أجا بداري गुड़ा शव्वाल कोट्टी और शव्वाल अजर मन न मिलती और रमज़ान बदला तमा दीम शअबान दाश्त कने गुड़ा ये हालता आ यब्र शव्वाल शशियन रोचा बिदारी रंदा गुड़ा बदलां बिदारी भले मुसलमान हमिंचो कोशिश बिका कि हमिंचो जल्दी उती बदलां दाश्त का बिकनते ये चमेका या कुआमे ऐ सराया